صحت کھاتے نوشهرو فيروز جي ملازمن پاران بي ڏينهن بي برطرفي خلاف ڊسٽرڪٽ هيلٿ آفيس نوشهرو فيروز جي مکھ گيٽ آڏو ڌرڻو هڻي احتجاجي مظاهرو ڪيو ويو. مظاهري ۾ پاڪستان پيراميڊيڪل اسٽاف، آل پاڪستان ڪلرڪ ايسوسي ايشن، ويڪسينيٽر ويلفيئر ايسوسي ايشن پڻ يڪجهتي طور شرڪت ڪئي. ان موقعي تي اڳواڻن سيد رفاقت شاه، ممتاز مري، خادم مستوئي ۽ ٻين چيو ته بيوروڪريٽس اسان جي ملازمن سان ناانصافي ڪري ظلم جي انتها ڪئي آهي، جنهن جو ازالو ٿيڻ گهرجي. وزٽ ڪيو عوامي آواز ميڈيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.